سلام بینندگان ارجمند. امروز چهارشنبه 2 آگوست است. من خیرامان بقوزاده با جمع همکارانم شما را به تماشای نشر نوی برنامه خبری و تحلیلی اخبار آزادی دعوت میکنیم. موضوعهای نشر برنامه از این قرار است: تاجیکستان میگوید در دوره حکومت طالبان کشت و قاچاق مواد مخدر بیش از 2 برابر افزایش یافت. در سال 2022 باشد 4 تن و 991 یا که انیخترش گوییم 5 تن شد. وزیر نقلیات میگوید سر از سال نو ورود ماشین های استحصالشان تا سال 2013 به تاجیکستان منع می شود. شرطنامه ها باشد همه بنابرای گذاشته است که آدما کارشون درست کنند تا اون وقت آماده بیاید. سیلاب خیزی یگانه پولی را که دهه دوردستی ناحیه لخش را با مرکز می پیوست تخریب کرد. ساکنان خلطه های کارتوشکا را با سختی به بازار می برند. و برنامه را با گزارش از ولایت سوغد آغاز میکنیم. عبدالرازق عبدالقهارف و اسکر یونوسف بعد 2 سال حبس در قرقیزستان و تاجیکستان از محبس آزاد شدند. آنها با امر پرزیدنت تاجیکستان سفید شده از داغ سودی هم آزاد گردیدند. عبدالقهارف و یونوسف را پس از مناقشه مسلحانه ماه اپریل سال 2021 در سرحد تاجیکستان و قرقیزستان دستگیر کرده با اتهام جنایت بر ضد صلح و غارتگری اول به حبس 1 عمری و بعداً به بیش از 20 سال زندان در قرقیزستان محکوم کردند. در این باره در برنامه‌های آینده گزارش مفصل تقدیمتان میکنیم. در همین حال مقامات حکومت ولایت سوغد از علامت‌های باز شدن مرز بین تاجیکستان و قرقیزستان خبر می‌دهند. رجب احمدزاده رئیس ولایت سوغد میگوید با همتای قرقیزش به موافقه رسیده است که درهای بیش از 2 سال بسته سرحد را اول برای تاجران و ساکنان نزدی مرزی باز نمایند. از این پیشتر رهبران مقامات انتظامی شمال کشور از احتمال باز شدن گذرگاه‌های سرحدی گفته بودند. فرزان محمدی در این باره گزارش می‌دهد. 2 مقامدار بلندپایه حکومت ولایت سوغد در نشست خبری این نهاد از موافقه‌های به دست آمده با همتایان قرقیزشان پیام دادند. رجب احمدزاده رئیس ولایت سوغد گفت در ملاقات آخرین آنها در جمهوری قرقیزستان پیرامون باز شدن سرحدهای دولتی و دوباره برقرار شدن گردش مال میان کشورها تاکید شده است. ماه گذشته گروهی از مقامداران سوغد و فرغانه به شهر چولپان آته قرقیزستان سفر کرده بودند. نماینده کمیته حقوقی پرزیدنت جمهوری قرقیزستان در اوکی ابراز کرد که زینه به زینه قدم به قدم ما باید به همین رسیم که حتما سرحد باید باشه. هرچند این نکته ها از مقامات قرقیزستان صدا نداده است ولی جانب تاجیکستان میگوید به این مسئله بیشتر جانب همسایه اظهار آمادگی کردند. قبلا در نشست خبری اولی همین سال مقامات‌های انتظامی ولایت سوغد از احتمال باز شدن گذرگاه‌های سرحدی خبر داده بودند. کشاورزان و تاجران و ساکنان منطقه‌های مرزی تاجیکستان هم بارها طلب می‌کنند که مرز را برای داد و گرفت باز نمایند. همسایگی امروز ما باید همسایگی کنیم برای آنکه در خود واروخ، چرکو، سرخ زیاد است. 110,000 اهالی زندگانی بکنند. امروز مقصد و مرام همتای من هم همین است. عبدالکریم کربیتویچ علیمبایف. تاجیکستان و قرقیزستان از آخر ماه اپریل سال 2021 بسته است. 2 کشور تقریباً 1000 کیلومتر مرز دارند و به گفته طرف‌ها تا حال زیاده از 650 کیلومتر یا 70% آن معین شده است. بخش دیگری سرحد هنوز معلوم نیست. نامعینی و دعواهای تاجیکستان و قرقیزستان بر سر زمین و آب و چراگاه هر چند وقت در روستاهای نزد مرزی باعث به درگیری می شود. بر اثر مناقشه ها تا کنون از 2 جانب 10 کس کشته و صدها نفر زخمی و بیخانه و در شدند. فرزان محمدی، رادیو آزادی از منطقه های مرزی ولایت سوغد. و از مرزهای شمالی می رویم به مرزهای جنوبی تاجیکستان. مقامات در این کشور می گویند بعد سر قدرت برگشتن طالبان در افغانستان تولید و قاچاق مواد مخدر از این کشور
якбора афзоиш ёфт ва дар қиёс бо соли 2020 порсол ин мавод 2.5 баробар бештар аз гардиши ғайриқонунӣ мусодира шудааст. худи толибон дар гузашта гуфтанд ки барои мубориза бо кишти маводи мухаддир барномае рӯи даст доранд ва иёлоти муттаҳидаи амрико ҳам дар поёни мулоқот бо толибон дар давҳа 2 рӯз пеш ба коҳиши кишти кӯкнор таваҷҷӯҳ карда, аммо гуфт ки идомаи қочоқ ва фурӯши афюни коркардшуда ва маводи мухаддири синтетикӣ мавриди нигаронии онҳо мебошад. аз душанбе гузориши Шаҳлои Абдуллоро мебинем. баъд аз ба сари қудрат баргаштани ҷунбиши толибон дар Афғонистон, тавлид ва қочоқи мухаддарот аз ин кишвар ба Тоҷикистон то 2 маротиба афзоиш ёфтааст. дар ин бора Ҳабибулло Воҳидзода, раиси агентии назорати маводи нашъовар, зимни нишасти хабарие дар душанбе иттилоъ дод. ана баъди нимаи дуюми моҳи август омадан мусодира дар ҷумҳурии Тоҷикистон зиёд гашт. аз 2 тонна 425 килограмми соли 2020 дар соли 2021 4 тонна 83 килограмм шуд. 4 тонна 83 килограмм. ин соли 2021. ана ки дар соли 2022 дар соли 2022 бошад 4 тонна 991 ё ки аниқтараш гӯем 5 тонн шуд. ба гуфтаи ин масъул, ҳарчанд толибон эълон карда буданд ки барои кишт ва қочоқи маводи мухаддарот ҷазо пешбинӣ мешавад, аммо дар амал дигар чизро мебинанд. доимо ваъда метиҳанд ки касе ки бо қочоқи маводи мухаддир машғул мешавад, касе ки бо кишти кӯкнор машғул мешавад, касе ки бо хариду фурӯши маводи нашъовар машғул мешавад, ҷазоҳои сангин муайян кардагӣ ҳастанд, ҳатто ба қатл расондан ҳам. лекин дар амалия мо намира ҳис накарда истодем. Тоҷикистон бо Афғонистон, ки бузургтарин тавлидкунандаи маводи мухаддир дар ҷаҳон аст, беш аз 1300 километр марз дорад. масъулин мегӯянд, миқдори бештари мухаддарот дар навоҳии ҳаммарзи вилояти Хатлон бо Афғонистон мусодира мешавад. ба унвони мисол, аз ноҳияҳои фархори вилояти Хатлон ном бурда шуд ки пеш аз ними мухаддароти боздоштшуда дар Тоҷикистон дар ин навоҳӣ ошкор шудааст. бино ба умури расмӣ, аз аввали соли ҷорӣ мақомот аз фаъолияти 24 гурӯҳи ҷиноятии қочоқбарон ҷилавгирӣ карданд ки миёни онҳо шаҳрвандони Тоҷикистон, Афғонистон, Ӯзбекистон ва Қазоқистону Русия низ буданд. برای تولید کردن مقداری کارای مواد مخدر نصیحت میکنند اونا با گفته شخصی که مال سرحد رو کار میکنن یا مقدار مواد مخدر و منطقه فرخوری بلاد خاتون شغل میده و بعد در این وقت فیلم میکنن همون زردن شویدن تدریج شوی از خود کمانده اپراتیو اگیتی مواد مورد شده مصادره کرده گرفته شد. ба иттилои агентии назорати маводи нашъовари Тоҷикистон, дар 3 моҳаи аввали соли ҷорӣ дар хориҷи кишвар, асосан дар Русия, 305 тоҷикистонӣ ба иттиҳоми қочоқи маводи мухаддир боздошт шуданд. ҳукумати Тоҷикистон қарореро ба тасвиб расонид ки бар асоси он сар аз соли нав вуруди мошинҳои истеҳсоли то соли 2013 ба қаламравии кишвар манъ мешавад. дар шарҳи ин қарор гуфта шудааст ки ҳадаф таҷдиди парки нақлиётӣ, пешгирӣ аз садамаҳои нақлиётӣ дар роҳҳо, ҳифзи муҳити зист ва коҳиши ҳаҷми партовҳо ба ҳаво аст. Барот Юсуфӣ гузориш медиҳад. азим Иброҳим, вазири нақлиёти Тоҷикистон, аз қарори манъи вуруди мошинҳои тавлидашон то соли 2013 ҳимоят кард ва гуфт тоҷирон аз ин қарор бояд нигарон набошанд. ин иқдоми хуб аст. фикр мекунам ки мо баъзе дигар паҳлӯи ин кор масъалаот ҳаст, ҳама ин дида шуда истодааст. барои ҳамина муҳлат доданд ки аз 1 январ, яъне дар давоми 3 моҳ аз дилхор нуқтаи замин агар шартномаҳо вай бошад, ҳамаи байнобат гирифта шудааст ки одамо корашонро дуруст кунанд то он вақта омода биёянд. дар гузашта чунин қароре ки вуруди мошинҳои бароридшашон то соли 2005 манъ карда шуда буд, шумораи зиёди мошинҳои кӯҳна дар роҳ банд монда буд. баъдан истисноан ба онҳо муҳлат доданд ки мошинҳои бандмондаро ба Тоҷикистон ворид кунанд. назари ронандагон ба ин қарор мухталиф аст. фикри ма ки дуруст аст, барое ки шаҳр симои шаҳрам бу вай мешавад, я мошинои нав шурӯъ вай мешавад, мошинои кӯҳнаро вай мебуроранд. ба фикрам ки ин бисёр чизи хуб аст.
акн ваям экологиярам ба фикрам вай меша барое ки мошинои нав моторошон чия ку навтарам бо вихлапи ваям камтар вай мешава. Мнение мое ки и мошино зависит намекна ҳами одамое ки савод надоранд правора харидагиянд ай ҳами зависит мекунад ки ҳам авария ва дигар ҳами сабаб мешавад. ай мошин фарқ надорад ки вай 90 солай 2000 солай соз боша ҳай када мегарди ин сабабаш намешидад. тоҷироне ки ба воридот ва фурӯши мошинҳо дар тоҷикистон машғуланд бо овардани мисол аз ин қарор мегӯянд ин тасмим боиси ба маротиб боло рафтани қимати мошинҳои кӯҳна шуда ва дастрасии сокинонро ба хариди мошин маҳдуд мекунад. چون مردم ندارن که کاملا وقتی که ایجا درست ایجا اوست شد ایشون نمیمونند رو مدنی اوست مردک کاملا هایی جو بیا و فستو میکنی تو ماشینا میخرد 150-300 هزار تومان دارد اوزی خودم آفر زفیر دارم 2000 سال ما بالون ندارم بعد 2020 اوزیده نمیتونم مردکی مقصد با قوت هایی 2023 شمیارم 2 سالهایش کنه که کارات هایو اون صفتش نرده جوای 50-600 بالای هره کاملا عمر بود اگر اکیل برای خدمت و خیلی خریده نمیتونن. برخی آگاهان بر این نظرند که با منع واردات ماشین‌های استحصالی تا سال 2013 تاجران تلاش می‌کنند که با تغییر سال استحصال ماشین و ساخته‌کاری دیگر صنعت‌ها ماشین‌های کهنه را به کشور وارد نمایند و احتمال عامل‌های فسادکاری افزایش یابد. طبق اطلاع خدمات گمرک در نیمساله یکم سال 2023 با تاجیکستان 36887 عدد واسطه‌های نقلیاتی سبکروی سال برآوریششان از سال 2006 تا 2023 وارد شده است که این آمار نسبت به همین دوره سال گذشته 21610 عدد زیاد میباشد. سیلی که روز 21 ایول به ناحیه لخش سرازیر شد پیش از همه زمین‌های کشت و هم حاصل تا حالا جمع آوری شده را آسیب رسانید. کشاورزان مجبور هستند برای نجات حاصل کارتوشکا از روی پول لرزان عبور کنند. پولی که با جمع آوری مبلغ خود ساکنان در یک دهه محلی ساخته شده بود خراب گردید. اذیت‌های ساکنان دهات لخش در گزارش مومن احمدی تقدیم می شود که با نوارهای فرستاده کاربران تهیه شده است. این احوال مردم سوگات کشاورزان یک منطقه در ناحیه لخش حاصل کارتوشکای خود را به سختی برای فروش به بازار میبرند. ده ها تن کارتوشکا را ساکنان دهه سوگات از پول خطرناک با پشت تا ماشین های بارکش میرسانند. ای اصولم آدم و ایسنم آدم نواز زور تلاش تلامای نمی زندگی مو پولی که دهه سوگات یک مکان کشتی کارتوشکا را به مرکز ناحیه لخش می پیوندد بر اثر سیل خرابی آور در روز 21 ایول تخریب شد. سرت فر میگردم. ساکنان دهه سوگات به رادیو آزادی گفتند که دیگر هیچ راه ماشینگرد به دهه وجود ندارد و از بالای پل موقتی با پشت بردن ده ها تن کارتوشکا کاری آسان نیست. اینا کپرگ ساختمانش رفته است مردم کار کرده ایستان داوسن هم کار کرده ایستان. ساکنان تلاش دارند با زحمت خود این پل را دوباره بسازند. سال گذشته آنها نزدیک به 200,000 سامانی مبلغ صرف کرده بودند. شکایت دارند که حکومت ناحیه لخش نه از نگاه تکنیکی و نه از نگاه مالی برایشان کمک نمی کند. رئیس جماعت سرخاب که دهه سرگت در آن است موضوع را شرح نداد و گفت رئیس ناحیه خودش تصمیم خواهد گرفت. در موضع سوگت ناحیه لخش در هزاران هکتار زمین ساکنان کارتوشکا می‌کارند. ناحیه لخش در مرز قرقیزستان قسمی از بازار داخلی را با کارتوشکا تأمین می‌کند. و یک خبر شرکت هوایی ترکمنستان پروازها از اشخاباد به مسکو را باز می‌دارد. در شرح رسمی این قرار گفته شده است که شرکت با نگرانی از بی‌خطری فضای مسکو و هم تأمین امنیتی پروازها قراره از 1 اوگوست موقتا بازداشتن سفرها به مسکو را صادر می‌کند. سپاس که ما را همراهی کردید. خبرهای از این بیشتر را از سامانه رادیوی آزادی و صحیفه های ما در فیسبوک و اینستاگرام، تیک توک و تلگرام و یوتیوب ادنکلاسنیکی پیدا کنید. خدا نگهبان.